دل پري ناهي. سبحان الله. اسان جي دل پيارن کان پري ناهي. دل منهنجي سڀني سان ساڻ آهي. سبحان الله. سڀني کي دل ۾ ياد ڪيان. سڀني کي دعا گهران ٿو الله پاڪ توهان کي شاد رکي آباد رکي محبوبن سان نسبت توهان جي قائم ۽ دائم رکي. آمين. ڪنهن کي ڪا طاقت نه ٿئي جو توکي حق کان سچ کان ٿيڙي. ڏيڻ جي ڪوشش ڪري تنهنجو قدم اڃا اڳتي وڌندو. آمين آمين چئو آمين. سبحان الله سبحان الله. سبحان الله اسان جو هي دوست دادي نشين انهي کي دعا اسان کي پيارو آ. سبحان الله. پنهنجي وڏن جي ڪمن کي شروع ڪيو. درگاهه آ وڏو ڪامل آ ۽ حضرت سائين هاڻي جيڪي وفات ڪري آ هن عاجز سان وڏي محبت هوندي آ تمام پيار ڪندا ها مڙئي مهيني ۾ هڪ ٻه دفعو ايندا ها. اچن ته وري اکين ۾ پاڻي اچي وڃي. ڪيئن آيا هو شاهه صاحب سيد آ آل رسول آ. مون کي حضور جي محبت آ، دل گهريو ته وڃي ڀاڪرو پايان. الله ڪنڊا خالي ٿي وئي، ڪنڊا خالي ٿي وئي. مولانا سرڪي ٺلهه وارو اهو وفات ڪري. سائين عبدالله شاهه گمبٽ وارو سيد هو، عالم نه هو پر سخي هو، سخي هو، تمام ماني گهڻي کارائيندو هو، ڇيلا، ڪڪڙ، هي هو. مان ڏسي آيم ڪيون ويو هوم تعزيت تي دعا جي لاء. وڏو ڪم ڪرايو اٿئي، مسجد عاليشان تيار ٿي وئي آهي، ڪجهه اڃا رهيل آهي. ننگر خانو ڏٺم، سبحان الله. نينگر جي حياتي ايتري هئي، منهنجي نينگر مرحوم گل محمد شاهه سان گڏ مولانا هدايت الله جي مدرسي ۾ پڙهيا. ڪجهه وقت پڙهيا سال کن پوء نينگر منهنجو وري مولانا محمد فاروق رحمة الله بابا سائين جو خاص پيارو هو، اهو وٺي اوستي رهائي آخري ڪتاب انهي پڙهايا. سبحان الله. ها. واذ قال عيسي ابن مريم جڏهن عيسيٰ پٽ مريم جي فرمايو، جڏهن بيبيء کي وقت اهو آيو، هڪ وڏو وڻ آ، مان اوهان کي ٻڌايو، اهو مان ڏسي آيو اکين سان. سبحان الله. هاڻي آهي يا ڪٽي ڇڏي اٿئون. انهي وڻ هيٺان ويهي وئي. ٻچڙو ڄمي پيو. سبحان الله. اسان توهان جا ٻچڙا انهي وقت ۾ تمام آزار ۾ هوندا آهن، هي ڏکيو وقت آ، حياتي موت جو فرق آهي، پر ٻچو جنهن ڄايو ته ڪا غلط نه. سبحان الله. ڪو پاڻي جو ڦڙو نه، ڪا جان آلي نه، نه بيبيء کي تڪليف، ٻچو مرڪندو نڪتو. سبحان الله. جڏهن قوم ڏي کڻي آئي، قوم چيو، هي ڇا؟ نه تنهنجي امان اهڙي، نه تنهنجي ڀيڻ اهڙي، نه ابو اهڙو، ملامتن جا مينهن وسڻ لڳا. امان ڇا جواب ڏي؟ حڪم ٿيو ته اشارو ڪر پنهنجي ٻچي ڏي، بي بي تون جواب نه ڏي، پٽ ڳالهائيندو. ڪلاڪ جو ڄميل پٽ ڳالهائيندو، اشارو ڪري ٿي، ٻچا! اڄ مان تو ملامت لاهه خدا جو حڪم ٿيو آ ته اهو معصوم ٻچڙو، ڪلاڪ جو ڄميل ٻچڙو، غيب جي خبر ٻڌائي ٿو. سبحان الله. انهيء ٻچي کي انهي عمر ۾ الله پاڪ غيب جو علم عطا ڪري پر منهنجو دلبر جيڪو سيد رسل امام الڪل انهي جو ڇا نه علم غيب. ڇا نه علم غيب هوندو. پاڻ فرمائن ٿا پيا قال اني عبدالله آتاني الڪتاب وجعلني نبيا مان الله نه آهيان الله جو بندو آهيان مان عبدالله آهيان الله جو بندو آهيان آتاني الڪتاب الله تعالي انجيل ڪتاب مون کي عطا ڪيو آهي منهنجي سر تي نبوت جو تاج رکيو آهي. سبحان الله. معصوم ٻچڙو امان جي پيٽ مان 9.